جوگی صاحب تینوں انعام ہی دیاں گے آجو جی سپ پہنے تے ساڈے بہو تو پھدو جی بچے نہا دین تے مال لیے گا جی او نہیں جولا سائڈ تے رکھ دو جولا کر سائڈ اپ پاگی مڑ چینج کر پاگ چینج کرن دی کوئی لوڑ ماکھی بری اس طرح سپ فول لین پی موت نہ کھیلنا میری گل سن جی سپ نے پر میں کی نام دس تین جی آ بچے میرے بخیر تین بچا دس بلے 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 کہاں بیٹھا ہے کو ماشاءاللہ ماشاءاللہ بڑے ماں سب سب پالی پیا ہاں جی بڑے سب تکڑے ظالم ایتھے پینا اور بھی ہے ہاں تیری خیر ہے بلائیں سب تن پے جنگل چھڈ کے آواں دا مصیبت کے لوٹا لو اے ویکھو نہ تینوں پنا نہ مارا نہ سٹا نہ گواواں جنگل بیا کار ستویں دن چھڈ کے آواں یار میرے مالک پتر بین پھڑ بین پھڑ بین پھڑ یا میرے مالک قابو کیوں کر کپڑا پڑے کپڑا یہ سب ہاں جی جی یہ سب مسلمان کی زبان ہوں بالکل زبان کی تو میں نام دے بالکل جی آؤ میں نام دینا چلو بچہ دے بالکل آؤ جی آؤ جی
5 9 9 6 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